انسانيء چيو آ، بني آدم اعضاء يڪديگر. سموري انسان ذات ڀاء آهي. سمورا انسان هڪڙي ماء جي اولاد آهن. جيڪو ماڻهو، اقبال چيو آ، خدا ڪي بندي تو هين هزارون، بنون مين ڦرتي هين ماري ماري، مين اس ڪا بنده بنون گا جس ڪو خدا ڪي بندون سي پيار هوگا. جنهن کي انسانن سان پيار ڪونهي، اهو جيڪڏهن دعويٰ ٿو ڪري ته آئون خدا کي پيار ٿو ڪريان ته ڪوڙو آهي. خدا تان تان خدا خدا فهم را فرق دارد. حضرت ابوالخير چيو آهي ته خدا دان ۽ خدا فهم ۾ ايڏو فرق آهي جهڙو حيوان ۽ انسان ۾ فرق. تنهن جي ڪري اسان جو دين اهو آهي، انسان جو دين آهي. صوفين کان قطع نظر اسان جي جيڪا انقلابي تعليم آهي، جيڪو مارڪس لينن جا نالا والا ورتائون الائي انهن ۾ به ائين لکيو ويو آهي. سڀ ماڻهو ڀاء آهن.